اوه! گده، قوی گئت ائله. اوه! خوب، سلام دوستلار، خوش گلیبسیز تازا ویدیویا. من علی‌یم و کانال تورکان‌دان باخیرسینیز بو تازا ویدیوموزا. دوستلار، گلمیشیک پارت 3 بازی Outlast 1 ایله. سیزین خدمتینیزده واریق. بعد، قبل از اینکه گئدک ویدیونو باشلایاق، بدون هیچ صحبت اضافی، ویدیونو لایک ائله‌یین، کانالی سابسکرایب ائله‌یین، نظراتینیزی دا کامنتلرده یازین. کئچین گئدک. خوب دوستلار، گلدیک بازی‌نین سوراغینا، گئدک گؤرک نه وار، نه یوخ. یاخشی. مثل همیشه باغلیدیر. وئرین گؤرک. نمونهٔ کاملی از صبر. کار اوناست واسه سرکوب کردن اسپیس. ولی الان، حالا به روش خودمون. آره. آها. جیگرش مال تو، مال منه. خوب، باغلیدیر. گده، نه دئییرسیز سن؟ اوتور آغا. کئچین گئدک. اولدو Assassin's Creed. یا، بورادان چیخا بیلرسن اوسته. یوخ، شوشه سینیق. ده، البته شوشه سینیق دئییل، دئییم سینیق. آها، بورا سینیق. بورادان چیخا بیلیر. بیزه دئمیشدی، «خون را دنبال کن.» یا ابوالفضل. قاپی. از راه حمام خارج شو. چشم. اوها، اوه. بیز گئده‌جه‌ییک او باشا. بدون هیچ ردی ناپدید شد. مثل یه کنایه بود. توجهمو جلب کردی. تو فکر می‌کنی ما عوضی هستیم؟ شاید احمقانه بود. بیا اونو بکشونیم این ور و شکمشو پاره کنیم. صبر کن. فقط یه لحظه. بای بای، ما رفتیم. اؤرت بورانی. خطرناکه. یاخشی. امن‌سان. گده، بورا آچیلدی، چای چیخام اوسته. گده توتدو، گده توتدو، چیخ. بورا آدام تؤکولدو. یا ابوالفضل! یا ابوالفضل! یا اؤلدوم الان من. یا حسین. راهی جایگزین. بونلار کی، هامیسی اوتاقدیر. بورادا دا کی، هئچ زاد یوخدور. بورادا کی، قاپی دئییل اصلا. اوها، گلدی. گده بو نمنه‌دیر؟ یعنی، اییلیب میز آلتینا باخاسان ها. دوستلار، ویدیونو لایک ائله‌یین. سابسکرایب ائله‌یین، سابسکرایب ائله‌یین. گده گئدیب بورادا. اؤلدوم الان من. الان من اؤلدوم. یوخ، اؤلمه‌میشم. قوی تاپ باس. اؤلموشدوم او. فیکریم تاپدیم یولوموزو. آها، یولوموزو تاپمیشیق. یا حضرت ابوالفضل. داداش، آخی مرضیم وار. ها؟ ها، بودور باخ، یول. جانا. اوی! داداش، واقعاً اللرین آغریماسین. گده قوی گئت ائله. یا ابوالفضل، ال چکمزلر کی. ال چکن گونلر یوخدور. سن الله دیمه. سن الله، ایشیز اولماز. آغا، بورا حامام دئییل. ها، بورا حامامدیر دا. یوخ. گده کئچدیک یئر آخی. راه خروج از فاضلاب. چاش. دفترچه. گده بونلار نمنه‌دیر؟ بورادان گئده‌جک. آ، باتریم یوخدور. دوستلار، بوراجان دا پارت 3 اولسون، قالانی دا قالسین پارت 2-یا. ایسته‌میرم ویدیولار چوخ طولانی اولا. تا سیز ده باخا بیله‌سیز. بعد، اللرینیز آغریماسین کی، ویدیویا بوراجان باخدینیز. یادینیزدان چیخماسین، کانالی سابسکرایب ائله‌یین، ویدیونو دا لایک ائله‌یین. گلن ویدیولاراجان خداحافظ.